سلطان، اڄ مان توسان تمام اهم ڳالهه ڪرڻ آئي آهيان. سائڻ، خير ته آهي نه؟ نه سلطان، خير ئي ته ناهي. سائڻ، ڇا ٿيو آ؟ سلطان، منهنجي زندگي کي خطرو آهي. صرف منهنجي نه پر اسان ٻنهين جي زندگي کي خطرو آهي. ميرو، اسان ڪنهن جو ڇا بگاڙيو آهي جو ماڻهو اسان جي جان جا دشمن ٿي بيٺا آهن. سلطان، اسان جي زندگي جا دشمن ڌاريا نه پنهنجا ئي آهن. پر اسان کي ڪير ٿو مارڻ چاهي؟ ڇو ٿا اسان کي مارڻ چاهين؟ منهنجو ڀاء سالار. اهي مڙئي گدڙ واريون ببڪيون ڏيندا آهن. توهان اجايو پريشان نه ٿيو. سلطان، تون سمجهڻ جي ڪوشش ڪر. جيڪو شخص ملڪيت خاطر پنهنجي پيء کي مارائي سگهي ٿو، اهو اسان کي مارائڻ ۾ دير ڪونه ڪندو. سائڻ، زندگي ۽ موت منهنجي مالڪ جي هٿ ۾ آهي، ڪنهن ٻئي جي هٿ ۾ ڪونهي ڪو. سلطان، پوء به اسان کي احتياط ڪرڻ گهرجي. افسوس کان احتياط بهتر آ. ميرو، اسان ڪنهن جي ڪک کي به ناهي رنجايو، پر جيڪڏهن ڪير منهنجي ڳچيء ۾ اچي پيو نه ته انهن کي پلڻ مون کي ايندو آ. سلطان، دشمن وڏو چالاڪ آهي. جيڪڏهن نه تو ڪو حل نه سوچيو ته اسان ٻئي مفت ۾ مارجي وينداسين. ميرو، اهي سڀ قسمت جا ليک آهن. ڪير به ڪنهن کي ڪجهه نٿو ڪري سگهي. اهي اسان سان ڪڏهن به نٿا وڙهي سگهن. سلطان، مان توکي ڪيئن سمجهايان؟ جيڪو مون ڏٺو آهي نه، اهو تو ناهي ڏٺو. ٺيڪ آهي ميرو، جيڪڏهن اهڙي ڳالهه آهي ته مان پنهنجو به خيال ڪندس ۽ توهان جو به خيال ڪندس. ائين ڪا آٿت ڏي. سائڻ تنهنجو وار به وينگو نٿو ٿي سگهي. هي سالار ته ڇا، جيڪڏهن پوري يزيديت اچي گڏ ٿئي نه، توکي ۽ مون کي ڪجهه به نٿي ڪري سگهي، ڇو ته اسان حق ۽ سچ تي آهيون. هاڻي توهان سان ڳالهه ٿي، توهان جي دل کي سڪون مليو، اچو ته هلون. سدوري او سدوري او سدوري. او سدوري. الائي ڪيڏي هلي وئي. هتي ويٺي ويٺي الائي ڪهڙي تڪليف ٿيس جو بغير ٻڌائي ائين هلي وئي. سياڻن سچ چيو آ، پرايو سو ئي پرايو. خير ته آهي. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.